هذا اول ما طبيت دمجنا. لا وينه؟ بذيك البيوت اللي من هناك. تلقى الدم. Enemies ahead. Enemies ahead. Enemies ahead. ذول اثنين تعالوا يمي، ذول اثنين قدام. رقم 4 3. يلا جاي جاي. طيب اعطينا شهر عليهم. طقيته هذا دمجته. بعد واحد. بعد واحد. قتلته. وينه؟ بعد واحد. قتلته، دير بالك اطلع برا. لا لا ماكو. حلو. عتاد عندكم عتاد كل شيء ما عندنا. ذاك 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 قدامنا قدامنا يركض ذاك ذاك. ذاك. وينه؟ رامون. ذاك قدامك قدامك. هناك. Enemies ahead. ايه. شفته؟ ورا السيارة هو القاتل. ها؟ تعرف انا لسه عندي بوشنج يا شو اسمه؟ وكشن قاتل بي شو ما عندي. طب للبيت. داخل البيت هو. طبوله من 4 محاور. قتلتوه؟ قتله قتله. شباب اللي يلقى سلاح عتاد عراقي يقول اي كي. اكو واحد. اثنين دخلوا للبيت يمنه. عفوا عفوا. الدمج رقم 1 الدمج. رقم 1 خوش يلعب عالجوه. يمي يمي يمي. يا اخي من هسه ما لقيت سلاح. قتلتوه هذا ولا عبر شارع؟ هيك قتلنا. قتلنا 4 يابا وينك انت؟ انا قتلت واحد بس ادور والله سلاح ما عندي، عندي بوكش. اكو واحد ثاني اكو واحد ثاني. الباك معه. بدو خلوا لي شيء بس انا ما ضل عندي عتاد. واحد ثاني. واحد. ياباني. انا طلقه واحدة ما عندي. عفولي شي بس. انا قلت له طلقه واحدة ما عندي. والله حراميتي. كنا احنا واحد. والله العظيم عندي. هذا عداد العراقية كان مزبل صدق. ليش ماكو؟ هسه لقيت سلاح. ما حد عنده اكاد من فوق. تدري بوشنجي هذا المكان اول مرة اشوف هيك مكان. شنو كي؟ ماكو. عتاد كان مشمر ويا المسدسات. هاي المنطقة ملوتة. ايه اكو واحد يمي شباب، اكو واحد يمي، تعالوا. انا المشكلة بمن اجيك عند بومبوكش وراح اجي جيتك. يا رقم يا رقم. رقم 4 هو. رقم 4. ماكو هيك شيء. دمجته ولا لا؟ ما اشوفك بس بنزين. جاد ماكو مال عراقي. والله بعد ما حد. هذا اخضر ما حد. والله لا. قوم طلقه واحدة ما عندي والله. ماكو هيك لعب. يابا كلهم جايفين هذول اللي جايين يقتلهم احنا. راح اطلع انا هيك على هاي البيوت. تعال هنا. راح يخلص اللعب. تعال هنا. ماكو. وينك الطلق؟ كل شيء ماكو. I got supplies. تعال على الإشارة تعال. جيت. شوفوا وين نزل. اصبر اصبر. I got supplies. ده بهذا البيت؟ ايه هسه. هذا البيت الاخضر الاخضر. هذا ورانا واحد. لا يا اخي هذاني. والله واحد سبيكه كرم. هاي علبة واحدة لقيت. هي علبة واحدة. هي هاي العلبة. او صدق كذي باول تالي. زين بدل سلاحك. في من ابدله؟ ماكو اي سلاح ما لقيت. ايه هذا كتلة. ما اريد اخلص. لا يابا انا وقعت شلون راح اطلع؟ ايش عنده؟ عنده يوزي وديبي، يا اللي يريد الديبي. ديبي ما تلزم. هذا كاتم اشتغلنا كاتم. خليني وياك خليني. وين هذا؟ game كامل. وينهم؟ بالبيت ذنيك. لا لا لا، بالقاعة جون وصلونا. تعالوا تعالوا تعالوا، team كامل ذولا وقوا. اي والله مفاولين سلاح. دمجتهم دمجتهم. تعال تعال، رقم واحد، لا تروح من هناك. ذولا اخواننا، تعال تعال تعال. ضربوا على السيارة، ضربوا على السيارة، خلها تنفجر. ضربوا على السيارة. على السيارة، بصف السيارة. حرامات. راحوا وانهزموا. ايه بس حرامات راحوا. بس نزل والله العظيم دمجتهم نهيتهم. والله. وهاي الجديدة وهاي الصغيرة. من عنده قناص؟ ماكو احد منا عنده قناص. من ايش؟ انا عندي UM، عندي M4، ال M4 28 طلقة بيها، ماكو غيرهن. اليوم بي. هاي منطقة قدامنا. مو قلت لك هسه القناصات متروسة ترسل. هاي السيارة اخذها؟ لا لا عوفها. شو بيها؟ اوه هذا team قدامنا. وين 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 ال team علي؟ Enemies ahead. هاي ايش بيه بعد ما يدخل خرب الجوال. عبرة وسباحة هذولي. دمجت واحد. بالماي كتلهم كتلهم ولا بالماي؟ لا لا مو بالماي، عبروا الماي وكتلتهم، بس قناص قبالهم بعد يضرب عليهم. لو رقم واحد ما ادري عنه. أما ملوتين هاي المنطقة كلهم. عليهم بعد. كل شي ما مخلين. زين تعال تعال جاك ال zone. أنا وياكم بصفكم أني. إيه رقم 3 منو؟ محمد. بصفكم علي مرو. نعم. أنا رقم 2، هاي وصلت قدامكم، هذا drop. هذا drop قدامي. لا حبيبي. اوف اوف ال drop. لا تروح عليه. أنا ما أعتقد أكو قناص قدامنا. Form up on me. I got supplies. Yes yes رقم 1. Number 1 you okay؟ Number 1 ما تعرف عربي شو اسمه. هاي وصلت قدامكم هوني. الله طب البرج. الكيكار. بتاعت الله. يلا خلينا نمشي. يابا بقوا ترى 16، هذا بيت قدامي. مو 16، بقوا 14. 14. لا 14. هاي التلة يخاف منها. هاي وين الرب انتم؟ شربت القطية حتى قطعتها من حلقي. كان هنا تدرون؟ هذا دروب قريب علينا منه. اي بس هنا هسه كليتها فوق التلة. شوف هذا واحد. وين هذا؟ دمجته. ها؟ بعد واحد ثاني، بعد واحد ثاني، بعد واحد ثاني. وين يمين يسار عن هذا الدمج تحكي؟ ثواني. Enemies ahead. راح للبيت، راح للبيت. انت يا رقم انت.